پيپلز پارٽي مان سڀ کان وڌيڪ ڪنهن سان لڳندي آهي توهان جي؟ ڪنهن سان توهان وڌيڪ ڪلوز آهيو؟ تقريبن سڀئي دوست آهن. نه ڪوئي هڪڙو ته هوندو نه جنهن سان توهان تمام گهڻو ڪلوز هوندا. اهو اسان ته سڀني سياستدانن کان باء the V question ڪندا آهيون. ان کي ٿورو ريفريش ڪيو نه پيپلز پارٽي ته هاڻي دوستي جي حساب سان، دوستي جي حساب سان ڪو ماڻهو هوندو جنهن جي توهان تمام گهڻو ويجهو هوندا فرام پيپلز پارٽي، ڪنهن سان توهان جي لڳندي آهي، کلي ڪري ڳالهه ٻولهه ڪري سگهندا آهيو؟ بجراڻي صاحب آهي. شبير بجراڻي صاحب جي. اڇا اهي توهان جا گهرا دوست آهن. آهي بلڪل بلڪل ڀارت. چلو هي ته مطلب آن ايئر ڳالهه ٿي وئي ۽ ڏسون ٿا ته ٻين دوستن جو ڇا ريئيڪشن اچي پيو. آل رائيٽ. ٻيا به دوست آهن فرام پيپلز پارٽي، تڏهن مون چيو نه ته توهان ڏاڍو ان کي نيرو ڊائون ڪري ڇڏيو. اڇا اڇا سر هي وڏي انٽريسٽنگ تصوير آهي، شرجيل صاحب نظر اچن ٿا اسان جا senior minister transport and information. So اڇا هي ڪيڪ ڪٽن پيا برٿ ڊي. بيسيڪلي شرجيل جي برٿ ڊي هئي اسيمبلي ۾، دوستن سڀني گڏجي ان جي لاء ڪيڪ جيڪو آهي سو بندوبست ڪيو مٿي سي ايم جي چيمبر ۾. هتي خير ڪيڪ ته سر جهڙو نظر نٿو اچي، اڪثر ڪري ڪيڪ تي توهان ڏٺو آهي نه جهڙا ٿيندا آهن، چوندا آهن اسان اڳيان اچون اسان اڳيان اچون، هي ته سڀ ٺيڪ ٺاڪ نموني سان ڊيسنٽلي بيٺا آهن. اسان جو دوست آهي ڀاء شرجيل، سو بس چيو سڀني توهان جو شڪار ڪيل آهي. هي سائوٿ آفريڪا گهر ۾ به پيا آهن. سدرن امپالا. اڇا هي هارٽي بيسٽ آهي. This is a hartebeest. This is shot, هي هن شڪار ٿيل آهي بوٽسوانا ۾ ۽ هي جيڪو شڪار آهي اهو آهي سائوٿ آفريڪا ۾. آل رائيٽ. هي شڪار از ان ايگزيٽر، ايگزيٽر چوان پيو سوري، ويٽنگ ڪائونٽي جو نالو ايڪسمور جڳهه کي سڏبو آهي يو ڪي ۾. پيزنٽس جو ۽ ڊڪس جو شوٽ هيو. This is 2018 جو آهي. اچها 2018. 2018. Lovely. They're your sons. They are my sons, yes. This is Ahmad and this is Zabia. Mars توهان جي پڪچرز ۾ ڪافي نظر اچن پيا. وڏن جو تعلق آهي، رستو آهي. اڇا ان جي ڪري.